بھائی فوت ہوئے نے انہاں واسطے جوان بھائی سی انہاں واسطے خصوصی طور سے دعا فرمانا جزاک اللہ. یا رب لک الحمد یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهك وعظیم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزين عرشه ومداد كلمته. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم اغفر لحينا اللهم اغفر لحينا اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنثانا. اللهم من أحييت منا فأحيي على الإسلام. اللهم من أحييت منا فأحيي على الإسلام ومن توفيت منا فتوفى على الإيمان توفى على الإيمان. اللهم اعز الإسلام والمسلمين. اللهم اعز الإسلام والمسلمين. اللهم اعز الجهاد والمجاهدين. اللهم اصل المجاهدين في كل مكان. اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما. اللهم اسألك إيمانا كاملا. اللهم اسألك إيمانا كاملا ويقينا صادقا ويقينا صادقا ورزقا حلالا طيبا ورزقا حلالا طيبا ورزقا واسعا وقلبا خاشعا وقلبا خاشعا ولسانا ذكيا وتوبة قبل الموت وتوبة قبل الموت وراحة عند الموت وراحة عند الموت والنجاة من النار والنجاة من النار. يا عزيز يا غفار يا رب العالمين يا رب العالمين يا أحكم الحاكمين. اللهم أنت الغني ونحن الضعفاء. اللهم الغني يا ربنا يا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب العشر وقنا عذاب الصقر وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب الميزان. صلى الله تعالى خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين وبرحمتك يا أرحم الراحمين. سب تو زیادہ جڑا سوال آ رہا سی میری خیال یہ ہے وہ کمر درد میں بیان کراں گا. لائیو چل رہا سی کمنٹ دے اندر سب تو زیادہ سوال آ رہا سی کمر درد دا. ذرا دی ذرا تھوڑی جی وضاحت فرما دیں. میرے بھائیوں کمر درد کے لیے بہترین جو علاج ہے وہ قیام رکوع اور سجدہ. ایک بہت بڑے آرتھوپیڈک سرجن ہیں وہ بتاتے ہیں کہ میرے بھائیوں جو 3 حالتوں میں آتا ہے 180 کا اینگل 90 کا اینگل 45 کا اینگل اس کو کبھی درد کی کمر کی درد مہروں کی درد نہیں ہو سکتی. میرے بھائیوں 180 کا اینگل قیام ہے 90 کا اینگل رکوع ہے اور 45 کا اینگل سجدہ ہے. یہ قیام رکوع اور سجدہ لمبا کرو یہ بہترین علاج ہے. السلام علیکم. سبحانک اللہ.